إن الحمد لله نحمده تعالى ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أتملكت من دين الله سبحانه وتعالى الله سبحانه وتعالى انديت انداقر الله بسمي بمدر يالون مالت ما في السماوات وما في الأرض وأسبغ عليكم نعامه ظاهرة وباطنة الله سبحانه وتعالى أسبغ عليه أي أكمل وأتم كما قال الإمام البغوي رحمه الله في تفسيره وأسبغ عليكم نعامه ظاهرة وباطنة أي أتم وأكمل ربنا سبحانه وتعالى الله بني علي ملو أرغو النيمان صدقون بسمعي بمدر يالون بمدرات ومن الناس من يجادل في الله بغير علم ولا هدى ولا كتاب منير يقول الله عز وجل فما بكم من نعمة فمن الله ثم إذا مسكم الضر فإليه تجعرون الله سبحانه وتعالى إلى البنان تلي من مينة يونولتا من مينة يونسأقى إلم الله يوالى اللاتو يابونا صباجو يتقاكماتو بيون انجيل الله سبحانه وتعالى ما من نعمة وهي علينا إلا هي من عند الله تبارك وتعالى قال تعالى وإن تعدوا نعمة الله لا تحصوها إن الإنسان لظلوم كفار يا الله النعمة صدقون ولتهم لتقتروا بتمكروا قطراتهم متجرسوا تايدلم نعم أنت لتقتر تشلال نقرقن قطرا متجرسوا مزلكوا ايدلم ونعم الله سبحانه وتعالى قد مناله نعم وإن تعدوا نعمة الله لا تحصوها إن الإنسان لظلوم كفار يصول جني الله وللت النعمة كهدين ويلال الله يزن للسكر مالنه ينكرها ويجهدها نعم لا يشكر عليها وعدم الشكر على نعم الله وهذا كفران نعمة الله بوالل النعمة مسقان يعلم هناكين هي يا الله النعمة كما كاجب أنت ستا مسقن الله يوالل وأنت قمت على شكر الله بشكر الله على هذه النعمة الله بوالل النعمة الله بما مسقن ليكم والتبري بالا وإلا الله بزو نعمة ولكم بني علي سلزا الله سبحانه وتعالى إني إمامولو نيالي فتللون شلا هل نحن شاكرون أم كافرون ونعوذ بالله من كفران النعمة الله سبحانه وتعالى يتبكني الله نعمة كما كات الله سبحانه وتعالى إنهم سلنا يا سليمان الله سيقلس የዛችን መልክ አርሻን እንዳመጣለት ማለት ነው። قال
عفريت من الجن أنا آتيك قبل أن تقوم من مقامك كما جاءت كما تقوم جلس بالزافة نتعمت الله وإني لقوي أمين قال الذي عنده علم الكتاب أنا آتيك قبل أن يرتد إليك طرفك أي بعين القبقب تافتنت عندي عينين يعني شفنس كم تجلس بالزافتنت مالنا نعمة الله فلما رآه مستقرا عنده قال هذا من فضل ربي ليبلوني أأشكر أم أكفر ومن شكر فإنما يشكر لنفسه ومن كفر فإن ربي غني كريم من نبر يالو من لفيتو سيايو مالنو عرفون زبان وانا انتطولات ملكة السبع ما يعني من لا يالش نقص نبرج يسعن عرشوان زبان وانا متعلت من لفيتو سيايو فلما رآه مستقرا عنده قال هذا من فضل ربي إيه الله سبحانه وتعالى ولتعنا سقانا ولا إن أرجو يعللين إن نجر يأثر الله سبحانه وتعالى ولا هذا من فضل ربي أقر بفضل الله سبحانه وتعالى وعلم ذلك الفضل أنه من عند الله يا فضل يا شروطا يا نجرك الله سبحانه وتعالى يوندون الرجاء كزاس من برياد هذا من فضل ربي ليبلوني أأشكر أم أكفر الله بزني ما لفتنين ولا لمكرين ولا ليبلوني أأكفر أم أشكر الله سبحانه وتعالى نمسجنون ويسأكل أني بعلاني ما كادون الله بين نجر بزم الكل فتنين والله أشكر أم أكفر أي بهذه النعمة بهذا الفضل كذب على من نبر ومن يشكر فإنما يشكر لنفسه يا مسجن يا مسجن ولا رسول ومسجن يولا إن تشكر الله فإنما إن شكرت الله فإنما تشكر لنفسك إن شكرنا الله عز وجل على هذه النعم فإنما نشكر لأنفسنا إن الله بميول للنعمة صدقا بنا مسجن لنيوم الله لفتينا نوالاني يا الله نعمة مسجن يونالو ويس يا الله نعمة كاري يونالو إيه النجر الله بزمل كل فتنين ولا ومن يشكر فإنما يشكر لنفسه فإن ربي غني كريم جتاي غني يتبقى كايونا ما يريد نعم من الخلق شيء من نقر من ولدوا نقر لهم أشكر أم أكفر من شكر فإنما يشكر لنفسي فإن ربي غني كريم شر لقاس وهكذا غني كلهم يتبقى كانوا ما يريد منهم شيء كمان من ما يفلق الله سبحانه وتعالى نعم الله كثيرة ولقد آتينا لقمان الحكمة أن اشكر لله حكمة ستنوال من للقمان ولقد آتينا لقمان الحكمة أن اشكر لله بزانا قال الله يدم الله مسجيون انجهون مالنا أن اشكر لله فمن شكر فإنما يشكر ومن شكر فإنما يشكر لنفسه فإن الله هو الغني الحميد الله كلهم يتبقى كيونا أمس جيب مسجل راسل لكن الشاكرون أخبرنا الله عز وجل أنهم قليلون
الله የዋለላቸውን ጸጋና ኒዕማ የሚጠቀሙበት ያ በዛ ነገር ላይ አላህን የሚያመሰግኑት ትንሽ ናቸው አላህ ውስን የሆኑ ሰዎች አብዛኛው የጅሃድ ማዳ ወይክፍር በኒዕመቲላህ ያላህ ኒዕማ ሚክር የሆነ ነው ማለት ያላህ ኒዕማ የማይጠቀምበት የሆነ ነው الشاكرون قليل قال تعالى في كتابه الكريم الله سبحانه وتعالى من إلال وقليل من عبادي الشكور كباروتي أمسقاميوتو تنسوش ناتو إلى الله سبحانه وتعالى ينبغي علينا والله أن نشكر ربنا سبحانه وتعالى لأن الشكر لله سبحانه وتعالى من أسباب الزيادة يعني لفضل الله يا الله فضل يعني جماري لما ذي السبب قال تعالى وإذ تأذن ربكم لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد እኔን ካመሰገናችሁ ባለኳላችሁ ሆነው ኒዕማና ጸጋ አላህ አሁንም እጨምርላችኋለሁ እኔ ደግሞ ባልኩላችሁ ኒዕማ የምትክዱ ነገር ከሆነ አላህ ያኔ ቅጣት በጣም አሳማሚና ከባድ የሆነ ነው ይላል አላህ ሱብሓነሁ ወተዓላ نعم وإن تكفروا فإن الله غني عنكم نعم الله سبحانه وتعالى إن تشكروا يرضه لكم أمسقين بتهونوا أنين بتامسقنوا أني قايت ودداتو تهون الله تعالى الله كونك شاكرا أنت الله أنا مسقي باريا مونا بوالا اللي صدقنا نعمة الله زند يتودرك اندي تهون يا رجل الله يا رجل الله ينبهري ودا الله ينبهري ودا قال صلى الله عليه وسلم إن الله نعم يحب للعبد أن يأكل الأكل ويحمده عليه فيحمد الله عليه الله لاند باري من المقيم طعام اندبلا يودي اللتالي نعم كزام بحالا بس لقر لا يدمو لي مسجد لأنه هو الذي رزقه وهو الذي أطعامه وأسقاه صنع يا بالله يمدبه سلازة أنت ما مسجد على بمالنا الحمد لله الذي أطعامنا وأسقانا نعم مسجانا لتستقبل بالمال وستمقب ستبالا لأنه هو الذي أطعامك وأسقاك يعني السنة يمقبهم يعتطهم مالس شكر الله فضل عظيم يا الله سبحانه وإن الله مع الشاكرين وإن الله نعم الله سبحانه وتعالى شاكر وجنودا بقرآن ولا ينقل صومات شاكر أمسقين يونو تجود الله فلذا أمسقين باري مونا اللبن يا الله يعني أمسقين الممون يعني الحمد لله بملاس بتامي قلز عيد لهم شكر الشكر ماذا نعم تظهره بلسانك وبأفعالك بسرام بنذكرهم متاسقين وقلس متارجم لقام قال صلى الله عليه وسلم لما سألت عائشة رضي الله تعالى عنها النبي صلى الله عليه وسلم رسول تيكتشاج كان النبي عليه الصلاة والسلام يقوم الليل حتى تتفطر قدمه أقرأت كم السنة نبي ليل يقوم منبرا ليلي صلاة سجد منبرا فلما رأت ذلك عائشة رضي الله تعالى عنها قالت عائشة رضي الله تعالى عنها يا ستي من عليك رضي الله تعالى عنها
يعني لماذا تصنع يا رسول الله أو يا نبي الله يا نبي الله نعم إلا من ينتصر الله يعني اسكذ درس قد غفر الله لك ما تقدم من ذنبك وما تأخر الله يقول يا الله بونم يميمت أو نمنجل مر الله لماذا تصنع هذا لمن ين متارقوا لمن ين مسروا بلا يتشو لليتون ሁሉ ሲቆሙ ማለት ነው እግራቸው እስከሚሰነጠቅ ድረስ عائشة رضي الله تعالى عنها من يعني رسول عليه الصلاة والسلام من عائشة أفلا أكون عبدا شكورا هذا الله سبحانه وتعالى يميمت أونم يلبون منجل سمر اللي إنه لما رلي لونو جيتا هذا مسجى باري لونو من دار أون النبي عليه الصلاة والسلام مسجاناتهم بمن يسطون الله بمن يمسجنوا تندوروا بقيام الليل لليتم بمقوم مالته سلام إذن يعني الشكر يكون ماذا بالقول وبالفعل بسرام بنغيرم يمين صبارات يميجلس مدرنا مالته يا الله نعمة بزونه يا الله نعمة جن أمسجل باري موناتشين ترو إيه نجر خير إيه نجر الله سبحانه وتعالى ميودونا ميفلقون نجر نوالته نعم أيها الإخوة نعم الله كثيرة يعني الله نعمة بذونه الله مبالا للنعمة هلو ومسجيمون ما شاء الله لبن يعني شكر النعمة يعني الشكر نعمة ما مسجن وإن بنعمة ولا الله ما مسجن وهذا من علامات السعادة أنت الدلين عندهم كم ملكة ملكتوشنو قال إمام النجدي رحمه الله أسأل الله الكريم رب العرش العظيم أن يتولاك في الدنيا والآخرة وأن يجعلك مباركا أينما كنت وأن يجعلك ممن إذا أوتي شكر وإذا ابتلي صبر وإذا أذنب استغفر فإن هؤلاء ثلاث عنوان السعادة من هذه الثلاث قولك ماذا شاكرا لله لا الله مسقيمون مالت إيه أنت الدنيا نديتوني أرقها المالت نعم أما يا الله سبحانه وتعالى نعمة مكاربة أمزز الله مالت قد من الله عز وجل نعم بالوصول هذا الشهر المبارك الله تلك ون النعمة وللنا إذا رمضان يان بما درس اشكر الله أيها المسلمون عباد الله واحمدوه على ذلك نعم بزنا قال يا الله سبحانه وتعالى ما مسجنين وربنا نعم هي تلك ونصدقنا كم من الناس من أبائنا وأمهاتنا وإخواننا وأخواتنا نعم وجيراننا وكانوا ماذا يعيشون ماذا في جوارنا نعم بقول بيت باكباباتشن يمنون النات أباتوش وهكذا هتندموش كانوا معنا في سنة الماضية كانوا ماذا يصلون ويصومون ولكنهم ماذا ما أدركوا هذا الشهر الذي نحن أدركنا الدنيا يدرسنا بس يا جنينا ويونهم تلك ونور الناس مدرسنا ماغية الكرم أنت الذي وفقك الله احمد الله اشكر الله أنت الله سبحانه وتعالى وفقه أنت الله سبحانه وتعالى أجرت الهل
الله سبحانه وتعالى نمسكنه الله سبحانه وتعالى نمسكن إن إمام تبتو إن إمام سرابت تتكمبت زنبلهن دا تسلفوا مالا وفرح به نعم برحمة الله وبفضله نعم إفراحة لتدسة بتراسوي كمان دستنيا لتون مالته نعم أيها المسلمون عباد الله والله هذا نعم وصولنا إلى هذا الشهر المبارك نعم نازل قال مكنا يتاج المدرسة تلك هنا نعمة تلك هنا ولتان وأنت عمي هنا لا سيما مؤمن هنا سلمي هنا سني هنا من لسانك التعينة الورمانية أن تبتليانا لأن المؤمن لا يزيده أمر إلا خيرا مؤمن بالله بملك تنجاو بمجرسه كان أمان يونسه مالته أدميو خير ننجي يتمر اللتم المؤمن لا يزيده عمره إلا خيرا نعم خير ننجي يتمر اللتم مالته إذا نشكر الله واحمده سبحانه الله سبحانه وتعالى لنا مسجد يقبله لكن مالته إذا كنا نريد أن يستمر علينا أن تستمر هذه النعم ينبغي علينا ماذا أن نحفظها بقيام الشكر بقيام ماذا نعم يعني بمقوم مالنا الله سبحانه وتعالى مسجد بمون بقيام يعني الشكر على هذه النعم من نزل صدقوا لا مسجيمون بمون لنطبقوا يقبل وهكذا لندرسة يقبل حقيقة يحدث عليه يا الله رحمتنا يا الله فضلكم يا الله شروطكم يا الله زنتنا يرحمك الله يا الله سبحانه وتعالى زنتنا كل زور قال الناس يقنعي الناس يدرسن نعم بزعينة نقر بزعينة نعمة بزعينة رحمة فضل رحمة فضل مدرسة جننا الله يودال بل الله من إله قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون قل بفضل الله بلا يا محمد قل بفضل الله بالله سبحانه وتعالى تربت شرطه وبرحمته فليفرحوا يدسوا على الله سبحانه وتعالى نعم فبرحمته فبذلك فليفرحوا نعم فبذلك فليفرحوا هو خير مما يجمعون من خطاب الدنيا كم يسبسبت كونه الدنيا بتأملت إنه يتشالنا والله نعمة القرآن نعم نعمة الإسلام وهذا فضل عظيم يتلك وانا فضلنا وقل برحمته قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون افرح بنعم الله وافرح بفضل الله وافرح برحمة الله سبحانه الله وعلى النعمة يفرح والله يتدسس دستنياون نعم دستنيا لتونم يقبل مالن لتدستبت يقبل بزم الدستنا الله يودوا وهكذا بزن إما قنات وان يعني من بلبت تتقبل نعم قال النبي عليه الصلاة والسلام سلني ما سلسقا سنقرون جاء من حديث عبد الله بن مسعود رضي الله تعالى نعم عبد الله بن مسعود نعم
عبد الله بن عباس رضي الله تعالى عنهما قال قال رسول الله صلى الله عليه وسلم الحديث في صحيح البخاري نعمتان مغبون فيما كثير من الناس الصحة والفراغ نعمة الولد تصدقوا تشالوا النبي عليه الصلاة والسلام مغبون فيما نعيسوች የሚዘናቁባቸው ማይተቀሙባቸው ሚሸወዱባቸው ሁለት ኔማዎች አሉ ሳይተቀሙባቸው የሚያልፉ በእነሱ ላይ የሚያልፉባቸው ኔማ ሁለት ጸጋዎች አሉ ትላልቅ የሆኑ مغبون فيما كثير من الناس الصحة والفراغ صحة وطين الناس سويت إنا ما سيون أنني زناك نعم الصحة يعقوب ماذا سقم المرض طين الناس يعني بشتاء يتكوان أنسو طينا ما هونو الجزيم طينا ما موني مسلونا يزناقل ما لا قرسيدس ويمتوسن عندي تقوازن عندي نورا يعقوب ماذا السقم يعني نصيحة من يتكوال مرض بشتني يونال يعني أقر كدر يسبت لمو من المسرات يشلم سلازو طين الناس نعم أنت طينا ما مونا الجبر منورا بشتني عالمون إلا أنت تلك هنا صدقنا نعمة وهكذا منالو والصحة والفراغ ترفيونا قزي مالك قزي أنت ما قنيته نعم عندنا قزي دمو قزي الله سكتو قزي ما تتكم بتكونا الله ما تعملك ما تتقزاب بتكونا مالته አንተ ጊዜ ቀርቦ ሞልቶ ሳትጠቀምበት ያልፈና ከዛም በኋላ መስጉል የምትሆንበት ጊዜ ይመጣል ከዛም በኋላ ማተሰደ አንተ فعل شيئا አንተ ምንም ነገር መስራት አትችልም ማለት ነው መስጉል ትሆናለህ በተለያየ ነገር ማለት ነው ስለዚህ አላህ ጊዜን ሰጥቷል ተጠቀም قال صلى الله عليه وسلم من حديث عبد الله بن عباس عند الحاكم أخرجه الحاكم في مستدركه وصححه العلامة الألباني رحمه الله من على النبي عليه الصلاة والسلام اغتنم 5 قبل 5 حياتك قبل موتك صحتك قبل سقمك شبابك قبل هرمك غناك قبل فقرك نعم وهكذا النبي عليه الصلاة والسلام منالو نعم جزين انت تتمالو قبل شغلك أنت جزين انت تتمبت مشغول متونبت هنا جزي سيمتا 8 لابد تجري على الفتى ولا بد أن تجري عليه 8 سرور وحزن ثاني وسقم سرور وحزن نعم وسقم وصحة نعم من على قتامه 8 لابد أن تجري على الفتى بعد التأتلي 8 نقراتوች ያልፋሉ እነዚህ ዓለሙ በሱ ላይ አይቀርም ማለት ከዛው سرور وحزن وهموم ደስተኛ መደሰት መከፋት ሐዘን መጨነቅ وهكذا በሽታ وهكذا صحة እንደዛ አይነት የሆነ ነገር وهكذا ثم عسر ويسر ከባድ የሆነ ነገር ከዛም በኋላ ቀላል የሆነ ነገር ይሁን ምንድነው ግን ነብዩ ዛሃድ ስለምናሉ 5 ነገርን ተጠቀመባቸው ሰራባቸው 5 ነገራቶች አንተ ጋር ለማምጣታቸው በፊት ስለዚህ አሁንም እንጠቀም
الله نعمه ولنا يعني ولنا أبونا سونا وزيونا نعمة صدقة أنت رمضان بسلام بأمان الرسول رمضان درس يجنني يتلك ون نعمة هذه الليلة نعم ليلة من ليالي رمضان ليلة يعني كرمضان ليالي وتوندو عندنا ناس زاري رمضان الليل عنده كون ساعات جمرون مالته نعم رمضان اللي نتقم بتي قبل حقيقة تلك ون نعمة من الباس كاستوس نقولنا كينون وسيزدري نبرتن يوس ما ينورال ويم يعني بوتاتين بوندموتاتين باباتاتين سنين جزا نقدر وفقنا الله عز وجل الله وفقنا يعني نعمة ونبنا سفر رمضان ما يتقتلك ونتي لمن يورتلك ونورنو شهر الصبر يصبر ورد وشهر الإحسان ملكام دقاق يونا ملكام سرائمي بزابت يونا وشهر القرآن جو قرآن ورد وشهر الرحمة والمغفرة يزنت يمهرت ورد وشهر العتق من النار الله كسات سوچ النصائم يوتابت يونا ورد إذن هذا الشهر قد أكرمه الله وعظمه وعلى شأن الله ينور كفر بطل تلك ولن كفر مالك كفر بطل الله سبحانه وتعالى ينبغي علينا أن نعظمه كما عظمه الله سبحانه الله عندما قوي نور يملنا لك ويكبر ينور مالك ومالك نمو كم نقول الله مش كذا بالزور يور الله يتلقون يور تلك وانا ورمون بزيون نقول أن ملكة نقول في هذا الشهر ليلة واحدة خير من 1000 شهر عندي تلالي تعلق شكا عندي شهور متبت في هذا الشهر أنزل الله عز وجل هذا الكتاب يا قرآن يا أولاد الله بزور الله سبحانه وتعالى نعم لكرم هذا الشهر فتح الله عز وجل ماذا باب الرحمة وباب المغفرة وأبواب السماء أبواب الجنة وأبواب السماء وأبواب الرحمة تفتح لأجل لعظم هذا الشهر لزهر لكنا مالك يتلاقى يتكبر السلوون سماء بروج كفتالو يزنة بروج كفتالو يجنة بروج كفتالو انظروا يا الله شعب الله يا الله تلك الناس مالك لو قال النبي عليه الصلاة والسلام كما جاء في الصحيحين من حديث أبي هريرة إذا جاء قال صلى الله عليه وسلم نعم قال رسول الله صلى الله عليه وسلم إذا جاء رمضان فتحت أبواب الجنة وغلقت أبواب النار وصفدت الشياطين أي مرضت الشياطين تغل تتسرلج تأثروا نزا سويتشن ولا متولدر متعرو ولا تبعث متعرو وتتعاروا وشياطين وتتأثروا ليه بل قال النبي عليه الصلاة والسلام إذا كان أول ليلة من رمضان يمجمر وليلة يسارع هوني على ليلة ليلة مالت إذا نزلوا هنا نزلوا شياطين مرضت الشياطين تأثروا የጀነት በር ይከፈታል الجنة لها 8 أبواب 8 በሮች አሉ 8ቱም ክፍት ይሆናል وهكذا يعني تغلق ماذا أبواب النار أبواب النيران የእሳት በሮች ይዘጋሉ لها 7 أبواب 7 በሮች አሉ 7ቱም ዝግ ይሆናሉ 8 የጀነት በሮች ይከፈታሉ 7 የጀሃነም በሮች ደግሞ ይዘጋሉ سبحان الله يا الله فكر تملكت
بزالي شياطين يتأثر الله النبي عليه الصلاة والسلام نعم لا صائم ما ينزقاتون نظر فضل الله توب يطبقاتون نظر بزون نظر نعم ينور ينصر يقبل وهذا الشهر شهر الصيام والقيام وشهر الرحمة والمغفرة يصور يقيام يرحمة يأذنة يمغفرة نعم يغتنم مثل هذا المواسم الخير عندها اللون الخير ولا تتكلم بتقبل مالنا إياك أي أن تفوتك هذه الفرصة لأن الفرص لا تدوم ولا تستمر يوما على من الأيام تنقطع فرص እንደዚህ ያሉ ፍርሳዎች እንደዚህ ያሉ አጋጣሚዎች ማለት ነው አይገኝ ምናልባት ይሄን አጋጣሚ ያልባ ከማገኛለሁ ብለህ ስትጠብቅ ምናልባት ከሞላ ደርስ ላታገኙ ትችላለህ ማለት ነገር ግን ያን ይበልጥ ብሎ ማለት በሌላው የተመከረ ነው አሉ السعيد من يتعاذ بغيره እድለኛ ብሎ ማለት አስተዋይ ብሎ ማለት አሉ በሌላው የተመከረ ምክንያቱም እንዴት አድርገን አሁን እኛ እንመከራለን አምናኛ ጋር ነው ዘንድሮ አልደረሱም አይደል ዘንድሮ ካለበይ ከርሞላ አልደርስ ይችላል ብሎ ትመከራለህ በእነሱ ትማራለህ ማለት ነው ስንታው ወላሂ የሚያሳዝኑ ምናቃቸው እናቶች አሁን ማገራ ላይ ሲታበ የነበሩ ምናቃቸው የነበሩ ወንድሞች ስትኖራሉ በየቦታው ይሄን ረመዳን መልሰው ያላገኙ ማለት ነው إذن لابد ماذا أن تتذكر وأن تتعظ بمثل هذه الأشياء بالجزائر تنظر أنت من مكر الله زندرهم الله أمنا جنت ساتتكم بتعلقون البلد زندروا دماغي زندروا سادني والمرسطاتي زندروا سبمنا إلى تبرقوا تاسالكوا يوم إهن مجمّر ما يتعلق يا أخي من البات አምና ዝም ብለህ ተዘናግተህ በዛ መልኩ አሳልፈው ዘንድሮ ይፈታል ዘለከርሙ ማገኘው እንዳይመስል አንተ ወስነ የለም ያገኘበትን ነገር ተጠቀም نعم بذل لابد ماذا نهث الناس نعم بذل الله ሰዎች ለናነሳሳቸው ይገባል ያ اخي አንዶር ነው አንዶር አንተ ወደ አላህ ቀጥ ማለት አላህ ዱንያ አኺራ ሊያስተካክልልህ ይችላል ስለዚህ አንዶር መቆም ቀላል ነገር ነው ያኔ ከዘውጭ ተወንከ ግን ኺሳራ ላይ ያለው ይሄን ወር አላህ ወለለ ይሄን ጸጋ ቦናስ ወማተጠቀምበት ከሆነ ነዳማ ነው ኋላ ራስን እንጂ ማንንም እንዳትወቅስ አላህ ወለላል አላህ ያኔ ዞራ ድርሷል የኔማ ቦናስ ሆል ካንተጠቀምክ ማን ትወቅሳለህ فلا يلومن إلا نفسه እንዳሉት الله سبحانه وتعالى حديث القدسي ላይ ማለት ማንንም እንዳይወቅስ ራሱ እንጂ አይን ወራግንቶ የወር ሳይጠቀምበት ያለበት ሰው ማንንም ሊወቅስ አይገባም ራሱ እንጂ ስለዚህ ያ اخي احمد الله አንተ አላህ ልታመሰግን ወቁም بشكر الله እንደዚሁም አላህ Subhanahu Wa Ta'ala ባለልህ ኒዕማ መስገን ልትቆም ነው የሚገባው ማለት ይሄ ከሆነ አላህ ኒዕማን በኒዕማ ላይ ይውልልሃል አንተ ዘንድሮ በረመዳን መስራት ምናልባት በዚህ ሰበብ አላህ Subhanahu Wa Ta'ala ለከርሙም አላህ ሊወፍቅ ይችላል ካመሰገናችሁ በኒዕማ በጸጋ ይጨምርላችኋል ብሏል አላህ ኢላን ሙሳበቃ ማድረግ አለብን والله بقدر ما نستطيع በምንችለው فلا سيما قرآن لا تقول تبارك الله لأن هذا الشهر ماذا نعم تلاوة للقرآن القرآن يعني من عربة القرآن ورنو الله قرآن يورد بتوصلون شهر رمضان الذي أنزل به القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن نعم الله سبحانه فمن كان الله سبحانه وتعالى
من على كذا وعلى رمضان يجي يصوم على الله سبحانه وتعالى فمن شهد فلينعم الله سبحانه وتعالى دالهم على النعاية أولئك نعم فمن كان منكم يعني سبر ليالي وندزا ينسكا شروط التعلم وزن الرابط بيتقصوا لك صمدار يعني إن شاء الله يعني كان بكان من التوابسات هنا لكن زغار يدولدو ነገር ያላህ ኒዕማው ቀን ያላህ ኒዕማ በመልካም እንጠቀመው ረመዳን ዛሬ አንድ ብሏል ማለት ነው ለይሉ ስለዚህ ለሊት እንጠቀምበት ከዛሬው ጀምሮ نعم ይሄን ማንጠቀምበት ከሆነ አደጋ ነው ذلك بأن الله لم يكن مغيرا نعمة أنعمها على قوم حتى يغيروا ما بأنفسهم الله كل مكير አይደለም በሰው ልጆች ላይ የዋለላቸውን ጸጋና ኒዕማ ያነሳባቸው ማያስወግድባቸው ከነሱ ያን ኒዕማ እስካልቀየሩ ድረስ نسأل الله نعم نعوذ بالله من التغيير والتبديل نعم الله يا الله نعمة مكير الله يتبقى تغير مكير بالله مكير بلو مالك ندمو كمكير وسطنو عادم الشكر على نعم الله الله نعمه بز علما مسجنه بز علما تقمه نعمان مكيرنا ستكير الله يكير بها كم صرف الله عز وجل عن الحق كم من الناس صرفوا نعم وصاروا ماذا بعيدا ست الناس انت اتوقع ينبرا بل انت ناس سمرا لهم من ست سوچ አልኩ ሀቂቃ ያኔ ከኛ በፊት ራሱ አይልምን አውቀናል ተኔ እናስተምራለን እንደበቀናል ምን አይነውም አትየት ነው ያሉት ዛሬ በምን ሐል ላይ ነው ያሉት መመከር ብሎ ማለት እኮ ይሄ وهكذا በዚህ የተመከርንኛ አላህ ሰባት ጽናትን እንዲሰጠን መጠየቅ መቻላለን ምክንያቱም አንተ ምንም ዋስትና የለንም ነገዛ ያ ወንድማችን ነው ብለን ያለው ያ እንዴ ነው ብለን እንዴ ነው ምንለው ሰው ያኔ ሱሱር ወላላ ነገኛም እንደሱ ልንሆን እንችላለን ያዘን ቢላህ አላህ ታዘነልን ታላዘነ ስለዚህኛ ወደ ኋላ ማለት መተው አለበት ወደ ኋላ ካለ አላህ ወደ ኋላ ያስቀራል ወደ ኋላ ካንተ ፈልክ ወደ ኋላ መቅረት ከዛ ወደዛው ያስቀራል نعم وإن تتولوا يستبدل قوما غيركم ثم لا يكونوا أمثالكم أن أنت ودعالا متشف متاشبشبوا كوانا الله أن أنت للسوچين يا متعلي تكال نعم يا أنسوا ودعالا يرقونا للا غير يالله قناتا يالله لدنو مقرقروا سنكار يالله مسوچ يا متعلي يعني نورزا بلو مالته ምክንያቱም አጥን ከተረዳ ታውቆ በኋላ ወደ ኋላ ማለት መረጣይ فلما زاغوا أزاغ الله قلوبهم في قلوبهم مرض فزادهم الله مرضا በሽተኛ ነበሩ በሽታን ሰረቁ በሽታን ጨመረላቸው ከዛም በኋላ أزاغ الله قلوبهم ታመሙ ጽናትን ጨመረላቸው ያ ነገር ፈለገው ወደ ኋላ ማለት ፈለገው ስለዚህ አላህ Subhanahu Wa Ta'ala የተማጸነ የለምን በዚህ እስከመጨረሻው እስከምንገናኝ ዳዋም ቀጣይነት እንዲሰጠን መጠንከራለን ወደ ኋላ መጎተት የለብንም ከዛሬ نعم انتبه የሚያስፈልገው ዘላይ ነው ተንበየም የሚያስፈልገው ከመጀመሪያ ምናልባት ብዙ ሰዎች ረመዳን ላይ ማሻአላህ ይገባሉ نعم ይሄ ደስ ይላል ሲገቡ ሰዎች አሁንም እኛ ግሩ ነው ምንድነው ይገቡ ወላሂ በዘወር መግባት አለባቸው ዛሬ የጀመረው ምናልባት አንዳንድ ሰዎች አያውቁም ነገር ረመዳን ከተጾመ ማለት ነው ረመዳን ጾመው ነው ይመስላቸዋል ተራዊህ የሚጀመረው ማለት ነው ይሄ አብዛኛው ሰው እንደዚህ በዚህ ሁኔታ ላይ ነገር ግን እንደዚህ አይደለም ዛሬ አሁን ተራዊህ አለ ተራዊህ እንሰግዳለን ዛሬ ኢንሻአላህ والله سبحانه وتعالى فقال ማለት ስለዚህ ዛሬ ማሁን ቶሎ ሻወር ወስዶ
ከዚህ በፊት ሶላት የተወም ሶላት ሳይሰግድ የነበረ በቃ ውዱእ አድርጎ ሻወር ወስዶ ይምጣው። ይሄ ኸይር ነው። ይሄ ረህመት ወር በተከፈተበት ያኔ ጀነት በር በሚከፈትበት ወር አንተ ካልገባ ካልተስተካከልክ መቼ ነው የምትስተካከል? መቼ ነው? ወላሂ ዝም ብሎ ድንገት ቆሞት ይመጣል ይዞ ይሄዳል ድንገት። ስለዚህ استعداد ያስፈልጋል። ለዛ ቀን መዘጋጀት ማለት በዚህ ቀን መጣደፍ ነው በመልካም ነገር ላይ። نعم إذا كجمرنا በኋላ ልንዘናጋ ይገባል። الأعمال بالخوات ስራ በመጨረሻ ነው። አንተ ዛሬው ጀመረ ቁርአን ብዙ ጊዜ ለማክተም وهكذا ذكر በማብዛት ቀላል እኮ አይደለም። አንተ ቁርአን የማይችል የሆነ ሰው ራሱ በዘወር በዚክር መሽጉል ነው ያለበት። ቄላው ቃል መተው ያለበት እንዴ ተሰራ እንዴ ተባለ በዚህ መራቅ አለብን። ሐቂቃ ጾማችንንም ይሄ ነገር ያጓድላል። نعم النبي عليه الصلاة والسلام قال فإذا كان يوم صوم أحدكم فلا يرفث ولا يسخر فإن سابه أحد أو قاتله فليقول إني مرء صائم. አንደኛችሁ ያኔ የሚጾምበት ቀን አሉ ጾም ያለበት ቀን በዛ ቀን ላይ ምን እንደይላሉ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም فلا يرفث ረፈስ ብሎ ማለት ከላም ፋሽ ቆሻሻ የሆነ ንግግር አይናገርም። ولا يسخر يعني هنا من مالته يعني خصام كركر تكراكر يقول አይጮህ ዝም ብሎ ጨዋሂ ተከራካሪ አይሆን። ولا يسخر لا يكون ماذا مخاصما يعني ተከራካሪና ጨዋሂ አይሆናል። ከዛ አንድ ሰው ከሰደበው ጾም ላይ ያለ ወይም ከተጋደለው فليقول إني مرء صائم እኔ ሰው ነኝ ጾመኛ ሰው ነኝ ብሎ እሱ ዘወር ይበላል ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም። نعم ብዙ የሆኑ አዳር ስርዓቶች አሉት ለሲያም። ነገር ግን ዝጋርኔ በለቁት ነገር ሐፍም ተርጊብ ነው ማነሳሳት መጠንከር እንዳለብን ማመላከት ነው። ሐቂቃ ያኔ ምን ማለት አለብን? መጠንከር አለብን። አንተ ዲና ጠንከር እኔ አንተ ላጠንከር ወሀከዛ እንደዚሁ አባት እናቶቻችንን አቀል ሸይ ቁርአን እንኳን ባይችሉ በዚክር መሽጉል እንዲሆኑ عند سوء يعني يا أخي كلمتان خفيفتان على اللسان حبيبتان إلى الرحمن سبحان الله وبحمده سبحان الله العظيم. قلت نقدرش كلالا نجر النبي عليه الصلاة والسلام بملاس لا كلا ليونو يوم القيامة ميزان لا يمكبدو ملكام سران يمكبدو الله الله إذن يتوجدوا እነዛ ምላስ ላይ ሲናገሯቸው ማንንም መናገር ይችላል። እነሱ hatta ያልተማሩ ራሱ ከበቀላላቸው ማለት ነው። ምላሱ ላይ አይከብዱትም። ሱብሃንአላህ ወቢሐምዲሂ ሱብሃንአላህ አልዓዚም የذكر ቀላል አይደለም። ሱብሃንአላህ ወልሐምዱሊላህ ወላ ኢላሃ ኢላላህ ወላሁ አክበር ይህን ማለት ያሉ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም ለአና قول سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اكبر احب الي مما طلعت عليه الشمس. ስለዚህ ይህን ማለት በዚህ መሽጉል መሆን አንተ ቁርአኑ በጣም ሲደክማ ተኝተን ቢሆን ዚክር በዒባዳ በቃ በሙባደራ በሙሳበቃ ይኖር ልጨርሰው ይገባል። وهكذا اخر الليل ምንድነው ተንቢህ ወንድሞቻችንን ማነሸት መገባባት አለብን። በተለይ ሰለብ የሆነ ሰው ወደኋላ ሌላ ይገባል። ለምሳሌ ታች ያለው ታች ዘው وهكذا ላይ መሉ ላይ ሊሰግድ ይችላል። ነገር ግን አንድ ሰው ከሁሉም ውጭ መሆን የለበትም። ከአህለ ሱና መስጊድ ውጭ የሆነ መስጊድ ላይ ኢልቲፋት ማድረግ የለበትም። كيف يا أخي أنت تصلي وراء المبتدع وراء أصحاب البدع كأصحاب البدع الراجع بيكون سوف تقتل دي سجد الله مسجد بيتشال الأفضل أن تصلي وراء السني مهما ماذا يعني أنت بشأ اسكتالك درس سني ونسل تقتل يا أخي أنت من أسكمت إذا ستكمت إذا بمهلس يا رسول السمان يعني مثل السمان قلبي إن إذا بمجالسة قلبه هنو لكيّن شلال
البركة في السنة بركة ያለው ሱና ላይ ነው ስለዚህ ሱና ያለበትን በልገህ ሂድ እኔ እዚህ መስጊድ ላይ ብቻ ነው አይደል እዚህ መስጊድ ላይ ያለው ሱና አልহামዱሊላህ عرفنا السنة نعم وعرفونا وعلمونا نعم مشايخنا ونشكرهم على ذلك بعد شكر الله بعد اللهم كانوا سببا لنا لمعرفة سنة النبي عليه الصلاة والسلام وطريق المستقيم ይሄን ነገር ልናውቀው والله ሰበብ የሆኑልን መሻይኾቻችን ናቸው ብዙ ይሁን ይሄ ሁለታ ነው አንዳንዱ የሁለታ የሚመስለው አንዳንዱ ሰው ገንዘብ ሲሰጥ ዘርፎ ሲሰጠው ያ አይረሳው ያ ግን ለትንሽ ጊዜ ነው ማይረሳው ራሱ ይረሳዋል በሆነ ጊዜ ሲያስቀይመው ያን የዋለለትን ይረሳዋል ከሁለታው ሁለታ ግን አንተ ሱናን ያመላከተን ሰው ትልቅ የሆነ ሁለታው ነው بعد الله ማለት الله ሱን ሰበብ አድርጎት ሱናን ሲያሳውቅ لابد ماذا أن تعرف نعم لأهل الفضل فضلهم لا فضل بالتبتوش فضلاتهم ማወቅ አለበት በዛ ነገር ላይ ተመሰግናችሁ ይገባል ዱዓም ልታረግላችሁ ይገባል من صنع إليكم المعروف فكافئوه ጥሩ ነገር ወደ እናንተ የሰራ ያረገን ሰው እሱን ሙካፋ አርጉት እንደዛው መልካም ነገር አርጉለት ኢለም ተስተጠዩ فإن لم تجدوا ما تكافئون به فادعوا الله كما قال النبي عليه الصلاة والسلام لسوا أرجلت كان شاء ስለዚህ መሻይዱ ሱኒ ካላንት ሱኒ ምረጥ مهما كان بعيدا ماذا من المسجد بيتك لابد أن تأتي عند السني روك بتوني راسه يالله سني كان سني بلده إيه ችግር የለውም ምናምን لا أنت يا أخي هي دين السنة إيه عدم الغيرة على سنة النبي عليه الصلاة والسلام غير عند الله ما يسير أما سني أنت سني تميز أسفل قال غير أسفل قال سلزم فلقنا لا تلتفت وراء السني كسني كون سوى بس جرب عليه لان صوت فلك يا ميون نجر عيد اللم عندي ولتنيا يعني تنبيه له منه الله سبحانه وتعالى كبر ولا نزم مسجد الله ولا تين من سجده تراويح السجدة تهجد السجدة يعني كنشت لأن نشت بيقبل جنا عندي يا الوالد سلازم مشاطة منورو بلايت يونهم نقر تهجد مسجدك يعني أفضل الصلاة بعد المكتوبة صلاة الليل كما قال النبي عليه الصلاة والسلام أفضل الصلاة بعد الفريضة صلاة الليل كما جاء من حديث أبي هريرة نعم يعني بلاج هنا صلاة النبي عليه الصلاة والسلام فرد كون الصلاة كتروا بلاج تلك درجة على صلاة الليل نوم يليل صلاة المتهجد የሚባለው ነገር መቼ ነው ከንቅልፍ ከነቃ በኋላ መስገደው የማታው ተራዊህ ነው የሚባለው ተራዊህ ተብሎ ይባላል የማታው አሁን የሚሰገደው ላኪን ከሌሊት ደግሞ የሚሰገደው 4 ሰዓት ሊጀመር ይችላል 5 ሰዓት ሊጀመር ይችላል የሌሊት ሶላት ነሻጣም ማለት ነው ናም ድካምን ካለበት ቀደም ብለህ ኢሻን ሰግደህ ስለምታርፍ ከዛ ስትነቃ በነሻጣ ትሰግዳለህ አንድ ወርናት የትም ቦታ ላይ ብታይ አዲስ አበባ ብታይ እንደ መሻይኽና ናም حفظهم الله تعالى ወራሁም መሻይኾቻችን ጋር ስትል በዚህ መልኩ ነው የሚሰግዱት ማታ ይሰግዳሉ ያኔ ያሰግዳሉ እንደዚህ ያኔ ተላልቅ የሆኑ አባቶች ያኔ ደካማዎች ምናምን በጊዜ ይሰግዳሉ የሚችሉትን ከዛም በኋላ ይሄዳሉ ከዛም በኋላ ደግሞ ሌላው ይቆማል ችሎታ ያለው አንዳንዴ ዝመታ ማለት ነው ረዝሟል ብለህ ወደ ያልሆነ ቦታ ትሄድ ብዙ ሰዎች ረመዳን ላይ ይመጡና እዚህ ቦታ ላይ ይረዝማል ለሞት ነው እንዴ ይላል ለሞት ነው መሞት አለብን እንዴ እኛ ምንለው ሰራ ነው ምናምን አትበል ይሄ ሶላት መስገድ ሞት ሆነ እንዴ ሶላት መስገድ እንዴት ሞት ነው ተብሎ ይባላል ይሄ ነው قال النبي عليه الصلاه والسلام لعائشه انما اجرك على قدر نصبك يا انت اجرش بدكامش بالفاتش لك ነው አሏት
ስለዚህ አንተም እኮ ይሄ ሞት ነው ብለህ ለካረክ አድርገህ ጥለህ ዞር ካልክ በእናታይና የወገብቴና እንደሚሉት ማለት ነው እንደዛ ከሆነ እኮ አጅርም በዛው ነው እኮ አላስ እንደዛው የወገብቴና የሆነ አጅር ነው እንደ ለማተና መታገኝ ስለዚህ እንደ ለማተ ከሆነ አጅር ያኔ የሚሰጥህ አልጀዛው من جنس العمل ነው ስለዚህ ያ ከሆነ ብዙ ተደከምክ ብዙ አጅር ታገኛለህ ትንሽ ከሆነ ደግሞ በዛው ልክ ስለዚህ አንተ ከተላለቆቹ ብዙ አጅር ለማግኘት ከሚሯሯጡት ከሚሽቀዳደሙ ሰው የለማው መጣር አለብን አንተ ዛሬ ወጣት ነህ ትነግማለህ ዛሬ ወጣትነት አለ ትልቅ ሰው ላይ ስትሆን ቢያንስ ሩቁ እንኳን አስተካክለ ማድረግ አትችልም ስጁድን አትጠብቅም ትንሽ ያኔ ቆሞ ቆየት ይከብዳል ዛሬ ግን ሁላችን በተለይ ሰለቢዎች ያኔ እዚህ አካባቢ ብዙ የሆኑ ሰው አለ ሰለቢዎች በተለይ ሊሰግዱ የሚገባው ሶላት ተሐጁድ ነው ሊሰግዱ የሚገባው ተራዊህ ሳይሆን ተሐጁድ ለይሉን ማለት ለይሉን ሊሰግዱ የሚገባው ይሄ نعميتم ቦታ ላይ حتى ኮምበልሳ ወንድሞቻችን ጋር ይሄ ነው ያኔ ዘቦታ ላይ ራሱ ማለት نعم ተሐጁድ ነው የሚሰገደው ማለት ነው ስለዚህ ተሐጁድ ይሰገዳል ማለት ተራዊህ የለም ማለት አይደለም ተራዊህ አለ አልহামዱሊላህ የሚያሰግድ ሞልቶታል እንደውም ያዋስና አይደል ያዋስና ነው ኮኛ ከኛ ተርፈን ያዋስና ነው አልহামዱሊላህ አላህ ነው ይማን አንዳንዱ አያስተምርም ግን ተውሶ ይወዳል ተውሶ ልጆችን በቃ የሆነ ነገር አለ አይደል በቃ ተውሶ ማለት ነው የተውሶ ወሬ እንደሚባል በቃ አንተ አስተምረው አጥረተው ምናምን ባደረስከው ይሄው ግን ነዕማ ነው ይጥቀማቸው ያስተምራቸው ይሄ የነሱ ትምህርት ነው ማን ጋር እንደተማረ ይታወቃል ናምኛ ግን አልহামዱሊላህ አላህ ወቃቶናል ያኔ ወደ ሌላ ከአህለ ሱና ውጭ ወደ ሌላ እንዳንዞር እንዳናረፍታችንን የሚያሰግድም ልጆች ሞልተዋል ኢንሻአላህ ተራቸውን ጠብቀው ይገባሉ ተራዊህም የሚያሰግዳለን አልহামዱሊላህ ይሄ አላህ ነዕማ ከመጥቀስ ነው وهكذا رسول يشوم رسول يدو وتمرات يدو ወንድሞች አሉ ሊያሰግዱ ከዙ ወንድማችን አሊ وهكذا ወንድማችን ሙስጠፋ ሁለቱም መስጊድ ላይ ሁለት መስጊድ አለ ላይ يعني جسم عنده وهكذا لا المسافر የሚባሉ አንዱ وهكذا استقامه ላይ የሚያሰግድ ያለን አልহামዱሊላህ እዚህም አለ መስጊድ ሱና መታቻለ ይሄ ኒዕማ ነው نعم ይሄ ኒዕማ ይወለታ የኸይር መስፋት والله ብዙዎችን አይናት ፍቷል ብዙዎችን አይናቸውን የለም አረጋባቸው طمست ابصارهم نعم هؤلاء العاقدين يعني مكنيا ورسولش هنا አይናቸውን ነው ያሳወራቸው ኡር ያረጋቸው ማለት هذا فضل الله ليس بحولنا ولا بقوتنا والله ነገር ያስደስተን والله ይሄ ሱና እንደዚህ ተንሰራፍቶ ስታይ ማለት ነው በየቦታው ማለት ነው ትንኝም ይሰገዳል ወአደራሙማ ይሰገዳል ብዙ ቦታ ላይ ነው የሚሰገደው ማለት ነው ታዲያ ይሰገዳል ይሁሉ ማለት ነው አልহামዱሊላህ ይሁሉ በድር ይሁሉ ያለ ሱብሃነሁ ወተዓላ ችሎታ ነው አላህ የፈለገውን ከፍ ያደርጋል በፈለገው ሰው ደግሞ ዲኑን ይረዳል ان الله لا ينصر هذا الدين برجل ماذا فاجر او كما قال النبي عليه الصلاه والسلام فاجر የሆነ ራሱ ጠማማ በሆነ ሰው ራሱ እንዲህ ሊረዳው ሊነስረው ይችላል ነብዩ ተናግረዋል ፋጅር እኮ ጠማማ ሆኖ ራሱ በዛ ሰው እንዲህ ሊረዳው ሊያግዘው ይችላል ማለት ነው ሰዎች ቢሆኑ ቀዋለን አይላለን ሱልጣኑ ምኑ ሚኛ ነው ቢቀሳቀስ ሌትቀን ቢፈትን ينكر وينكر الله عليه ينكرون وينكر الله عليه يمكرون بسيار سيرون الله يتفرقان سنيوش ግን ሱናን የሚፈልጉ ሀቅን ወላ ስልጣን ወላ ገንዘብ ወላ ምንም አይፈልጉትን አላህ ይነስራል ምክንያቱም እነሱ የሚፈልጉ ሰለቢዎች ምንድነው ሱናን አጥብቆ መያዝ ያላህን ግን መርዳት ያላህን ግን እስከ ለረዱ እስከ ተንቀሳቀሱ ድረስ ደግሞ አላሁ አዘ ወጀል ናሲሩሁም إن تنصروا يا أيها الذين آمنوا إن تنصروا الله ينصركم እናንተ አማኞች ያላህ እንዴት ምትረዱ ምታግዙ ነገር ከሆነ አላህ ይረዳችኋል ስለዚህ መተባበር ማለት ይሄ ነው አንደኛ ምን ተባበርበት
በቃ خلاص አብዛኛው ወጣት የሆነው ተሃጅር በመስጊድ በዛ ላይ ሰዎችን ሐስብ በማድረግ ይህን ሱና እናስተምረው ይህን ሱና ረሱልኩ ሐይ ነበር ያደረጉት ለሊቱን ያደረጉት ነበር ስለዚህ እንደውም ቀን ስንደክም ውለናል ትንሽ ረፍት አድርገን ስንነሳ ነሻጣ ይኖረናል نعم ስለዚህ በዛ መልኩ አንድ ወር ነው ደግሞ ረጅም አይደለም ቀኑ ወይም እንደ ሳምንት የቀረበበት ጊዜ እንኳን አሁን ያለ ነው ሐቂቃ ረመዳን አሁን ለረመዳን ስንት ተዘጋጅቷል نعم يعني የሚታወቅ ነገር ነው ይሄስ ከሆነ ድረስ ኢንሻአላህ ለዛሬ ተራዊህ እንሰግዳለን ለነገ ደግሞ ኢንሻአላህ ሁላችንም እንዘጋጅ ጃይዙን ሆነ ራሳችንን እናሳምን ወንድሞቻችንን መሐስ እናርግ በዚህ ነገር ላይ ወኢንሻአላህ ነገ ደግሞ ሁለቱም አለ ተራዊህም አለ እንደውም አጠር ያለ ብለው ያኔ ሰዎች ወደ ሌላ መሄድ የለባቸውም አሁን አሳምረናል ለነሱ ማስተካከል ለነሱ ራሱ አስተካክለናል አሁን ምክንያቱም ይረዝማል ብለው አይፈሩም ይረዝማል ብለው ስለማይፈሩ ለነሱ ቀላል ነው ማለት ነው አሁን ሰዋለን አልሐምዱሊላህ ያሰግዳል በሰዓት ይሸኛቸዋል ከዛ በኋላ ደግሞ ለይኑ እንቆማለን ማለት ነው ኢንሻአላህ በዚህ መልኩ ይሆናል ونسأل الله عز وجل أن يجعلنا من الذين يستفيدون بهذا الشهر المبارك ونسأله سبحانه وتعالى أن يوفقنا لكل ما يحب ويرضى جزاكم الله خيرا والحمد لله